وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: أحب البلاد إلى الله المساجد، وأبغض البلاد إلى الله الأسواق، أو كما قال صلى الله عليه وسلم. الحمد لله إلهي بانكم هادنا إنا إن نقصوا قيب لي صلاة مغرب إن جمع مارك تاني ألا تكن كذب إلهي وحنا إدمي إن المساجد كاكونا قانو وانكو اعتكافنا إنكو إلهي تبارك وتعالى كلي دون يا مارك تاني رضيهيس meel lagu nagaado waxa ugu khayr badan waa masajida meel la fadhiisto lagu ictikaafo oo fadhigo kaliya ajar laga helo waa masajida weeyaan dad iska fadhiisatay masajidkaas oo hatta xadiis aan dhageysan oo quraan aan akhrisan oo dhikri aan samaynin kaliya hadaan masjidka weeyso qabaad ku dhex fadhiisato ayaa ilaahay kugu naxariisanaya oo ilaahay kugu dambe dhaaf laana masaajidda ilaahay baa iska cid kale ma leh wa anna almasaajida lillahi fala tad'u ma'a allahi ahada masaajidda waxaa loo dhisay ilaahay jalla wacala in lagu weyneeyo oo ilaahay tabaaraka wa tacaala lagu caabudo ilaahay lagu baryo maalin maalmaha ka mid ah ayaa nabigeenu calayhi salaatu wasalaam wuxuu arkay nin masaajidka dhexdiisa baylah ka luntay ka raadinaya markaa buu nabigu yidhi ilaahay kuma soo celiyo buu ku yidhi haddaad aragteen ood aragtaan in masaajidka dhexdiisa wax ku iibsanaya ama wax ku iibinaya waxaad ku tidhaahdaan ilaahay kuma barakeeyo dhahada haddaad aragtaan masjidka dhexdeeda qof baylaha duya ka yabuuhinayana isagana waxaad ku tidhaahdaan buu nabigu yidhi ilaahay kuma soo celiyo dhahada innamaa buniyat almasaajidu limaa buniyat lahaa masaajidda waxaa loo dhisay cibaadada alla unbaa loo dhisay masaajidda in ilaahay lagu weyneeyo oo ilaahay lagu baryo oo ilaahay lagu caabudo oo ilaahay loogu dhowaadaa masaajidka loo dhisay meesha dadka muslimiintu rabbigooga ay kaga xidhmaan waa masaajidka qofka masjidka cilaaqo aana la lahayn waa daliil waxay daliil u tahay qofkaasi ilaahay cilaaqo lama leh muslimku halkuu ilaahaysa kaga xidhmo waa masaajidka todobada ilaahay jalla wacalaa maalinka qiyaamaha uu hadhayn doono maalinta harka alla mooyaane har kale uusan jirinna waxaa ka mida buu nabigu yidhi calayhi salaatu wasalaam warajulun qalbuhu mucallaqun bilmasaajidi nin qalbigiisu mar walba masaajidka ku xidhan yahoo maskiidka cilaaqo la leh ayaa ka mida buu nabigu yidhi sala allahu calayhi wasalam masaajidkuna waa meesha nabigeenu calayhi salaatu wasalaam oo halka ummadda uu ku tarbiyadeeyey weeyaan oo halka saxaabadiisa cilmiga uu ku baray weeyaan wufuudda magaalada madiine imanaysa nebiga la kulankiisa u imanaysa waa meesha nabigeenu ku soo dhoweynaya ku istiqbaalaya weeyaan cahdigii nabigeena calayhi salaatu wasalaam markuu nebigu madiinata almunawara uu yimiday laba camal buu nebigu markiiba madiine ka dhaqaajiyey bana almasjid masaajid buu nebigu markiiba uu dhiso ummadda u calaamadeeyey camalka labaad uu nebigu madiine markuu yimid uu qabtayna waxaa ka mid ahayd aakha bayna almuhaajiriina waalansaar ansaar iyo muhaajiriin buu nebigu walaala uu ka dhigay muxuuna ku walaaleeyey calaa asaasi aliimaan iimaan buu ku walaaleeyey ukhuwada wuxuu nebigu asaas uga dhigay islaamnimada ayuu nebigu ukhuwada asaas uga dhigay iimaanka ayuu nebigu maaragtaani asaas uga dhigay ukhuwada islaamka masaajidka markaasi wuxuu noqday meesha ummadda nebigu ku tarbiyadeeyo haddii diin la baraayana qofka masjidka lagu barayey haddii wufuud nebigu uu qaabilayana masjidku ku qaabilaayey hadduu nebigu ciidamo uu dirayana masjidku ka diraayey hadduu maaragtaani jamaacadda diinta ilaahay fidinaya uu dirayana masjid buu ka diraayey haddii nebigu calayhi salaatu wasalaam haddii ummadda uu la tashanayana masjidka dhexdeedu nebigu kula tashanayay salaadii cishaa'i buu nebigu ka baxay uu istaagay wuxuu yidhi salaadii ilaahay baan nasiiyo nagu farad yeelay laakiin sidaan ummadda salaada aan ugu yeedhi lahayn baa laynaga rabaayo ka talo bixiya buu rasuulku yidhi danta ummaddoo dhan nebigu masjid buu ka bilaabay
سيدنا محمد صلى الله عليه وسلم يقول لنا وطلو وطشي وطلو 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 سيدان أمد صلاة حقيقة وقويتنا صلاة النبي إيساق الله سودي بي حلق أحكام تكالو أردن النبي أرلاد إيساق وجوغ الله سودي بي جبريل عليه السلام سوان كمرك أمد اللغو فرد يلي جبريل بي الله سودي بي زكاة مرك أمد اللغو فرد يلي جبريل بي الله سودي بي حش كمرك أمد اللغو فرد يلي جبريل بي الله سودي بي العبادات أنواع العبادات وردن مرك النبي أمد إيساق اللغو فرد يلي جبريل بي النبي الله سودي بي أرلاد أغو كينا يلي لكن صلاة مرك النقطي صلاة النبي محمد بانتو أرلاد اللقاء قاضي أولا ديلميي وهذا المعراج لو بلابي الليلة الإسراء والمعراج أي نبي إله إلا صومنا جودي بأن شنتا صلاة ضد النبي الله صودي بشنتا صلاة ضد لكن هبكي أمد صلاة الله ويرايي نبي محمد عليه الصلاة والسلام يا أمد ديسا اللون دافين كفكر تكتشط بركان نمبا صحابي يا يدي مركز أنا وحيلق من بر النبي الله إن بر حديد بر حديد أخذ فن مركز قوض أمرك الله مغلو لا تقوي مغلا يا بواق أمرك برت الله دعايو لأن مسجد كي إيمان يا مركاب النبي قد ثان نصارى يا استعمار شو جرس ويان تلك لكن أبو النبي قد عليه الصلاة والسلام نك لا يدي أنا كنا وحيلق من إن دب شنو ودب كأمرك الله كقيد يسيه لعيسى أي مسلمين تقرن يا صلاة أختي جنو قاري لأن صلاة إيمان يا تانا قل على العادي دبك عبدا استعمال شيء تلك النبي نبي قد عليه الصلاة والسلام لأن مرك هذا نين كلا يري أنا جنا وحيلة بوغ الله فوفورين تانا يهودا استعمال شو عدد يهودي تكلا كين النبي نبي قد عليه الصلاة والسلام سورة يا حبيبي مرك مدة درة سعتي النبي نبي قد أرجع ساعة وهاي نقول بريا صباح ده إنه هاتب رسول قولي سيدنا محمد المساجد كوس واحدنا سيدنا محمد عن صلاة كوس واحدنا سيدي أمد الإله أبو حرنتا أي النبي جنو عليه الصلاة والسلام صحابة سكلة شنية صلاة دواء صلاة أوقات ديدا إيه كيفية ديدا إيه انت ركع عضوضا يتحي إيه هي أدى الصلاة إيه أوقات لدكن كلها ووحي ويا ووحي وعبادة ويا نبي الله وحي ودي لكن كيفية دي أمد صلاة اللو قير لها وحالو دافي نبي أمد سنكة شتو هل قام عاد كفهم إيسا سيدي مساجد الشغل الله دي سبي كما تشورد ان دتك مسلمين تنت امدا طلب امدا ما امدا ودنا دينته ما ودنا ادويته ما ودنا نولشوده خاص ما ودنا نولشوده عام ما ودنا ان امد ارغا مساجد دخدد اي كغتشتو وشرع الهي نصو دجي ويا وسنه نبويه لكن مهجور ما انت لغي جرود امد كين دراستي ويا صلاة الصبح مركي لقى بحب النبي قل أيها حليت ولا أركب من الريو شو رأي بس عطا تلا دي بس عطا تشجع دين تصعدا نسحابة كمدة هاي ولا برجع بصدا كمدة ها أيها إذا حليت ولا أنا دين أنا كسي للورانا يا دين أنا كسر جيدا أيها المغلب قل دواغ ما دكت إذا لقوا دواغ غايو أرأي دي نوان حسوسنا النبي الله مرجع النبي قل أرأي دي ما حسوسنا تايها بل أرأي دي حليت دكت إذا لقوا دواغ غايد مغلس نوشك مركز سيدا ينكي آدم كيبو سيدا الله أكبر الله أكبر مركز سيد عمر بن الخطاب أنا قلنا منام كحالة وانا أركي لحن من الصحابة دي كمدا إسكم بيدا بي أنا قلنا حالة الرياضة وان كل ريوني مركز أبو نبي قلت أدين كي نواء كاسي لكن آدم كابلال برب رسولك كي شو راك سعني زي مسكيت كالنبي قينا تشي حتى سيرة وحكوت على في السنن قال لما مركي الله سوق بتقارك والنبي جوح ولنجري مسكيت كل حرة ثمامة بن عثالبة كمذا في صحيح البخاري رحمه الله سري النبي قدري مرجع سنين قا سوق بتان مرجع سنين جي النبي الله كاني ما قدرنا سنين كان ما هي ما قدرنا إنه وثمامة بن عثال وملك اليمامة هل قا يجوح ربنا مسكيت كل حرة يقول حرة ساجد كي واجل مركز أهل كي بالغود حري مركز النبي قرر يسيب تجي عنده وقص وقاضي
حشي إرماني ذي النبي قال ما لا يعانيه جينا وقص وقاضي برقاس النبي قال هالك وقوك هني ودهو أعب وننحن حنا برقو عن تدي سيي وعانيه نكبي سيي بكويري يا ثمامة سكسو إسلام برقاس ما إسلام يبوك إن تقتل تقتل دا دم وإن تنعم تنعم على شاكر وإن تريد المال فسل ما شئت بكيري يا محمد هذا لا نجي دشيت بكيري نن نن دي جيس دول كون دعاء ميهم طلبا يقدم بيجي هذا ده قال ده ستين ما أنتوا بحاجة جاي قصي ده سنة نن أبل عليا نهاي بودانو وأنا أبل بدي هذا المال يا ديو دون السنة شجع واحد دون توما كوسينة لكن حاجة جاي قصي ده مرقاب النبي عليه الصلاة والسلام حكويري مي مي كمسي ديني نبوكيري أبين كيبو هالكي كبريي عشدي من نبي هذا لو كان حشي نبي عانه وكم مالي يسغ اللوغة مالي أيو نبي عليه الصلاة والسلام يسغ أيو كان عانه مرقاس وكوعلي هذا نقول اسكال اسلام نبي محمد عليه الصلاة والسلام أيا ننقاله مشركة عانه سي انتو كان سينايا حرات كوكو عشان يعني انتو سو غالب وهرد جايا مرجع سولي بأخذ مني هو هذا جايا ولا يا هاي سو إسلام محونا بيقولك الله ما جينا هاي إنه النار كبت بعد ما صب كدواني مايو لا كدواني مايو شورت كدواني مايو واحد كلي يقولك أنا بيقول كدواني واحد ويان إنه سو إسلام مرجع سو كل يا حدنا يا محمد هذا الدشين ليجي يقولون كود عماية ولا يقدم بيابوري هذا اللي قال الله يسنتنا ما أنت أو يسيد يسيد أو الحريق أيق يسيد يسنا نن أبل عليا نهاي بدانكو ما عيار نن كفت ما يمهي بودي أبل كاجو بودي هذا الدنيا دون السنة حول واحد دون سي ويدي سما دحفرشوا وقصين الحريق أيق يسيدا برجع النبي عليه الصلاة والسلام كل يوم مي برجع سيد وهذا قالوا ونما إسلام يبودي هذا ما لين دي سدحات سيدي يسير لك بني بني كي أقول خدمة يجي حرات كي بقول كاني عنه هي بقول كاني مرجع سوريا ثمام إسكس وإسلام سيدي يقول بس أقول خد جوابي مرجع بني بقول صحابة دي سكوي يدي دل كي صحابة ناطر ما يحدي كسي داية إسكس وعدي بقولي سيد داية مرجع الله سيد داية ما قال ذي مدينة كبحي باره بارك مذا بقولي قال اي لاهيد بيه كسو داسري او كسو قبيستي او سو ميداي مساجد النبي انه كسو نقدي سغه اوله اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله وصلي يا رسول كان صلى الله عليه وسلم برجع بقول يا رسول الله دين تادن ديمها او نعبا لكن ما انت لا قبل ابا دين تادن ديمها او جعلها بل كاغان ادويده او نعبا مقالده مدينه هي مقالويك او جعلها وجيغا غان وجيدا اوغو نعبا ما انت لغا بلا بانا دتك الهي ابو رادا كوغو جعله ايغو كيبي حبد لنكاس صدح دين مال مود مساجد النبي جينا عليه الصلاه والسلام او كو دخدنا مساجد كو ماشي وا ميش الرحمه الهي كو سو دغيسو وا ميش ملائكتو اي ايمانايسو وا ميش مسلمين تو الهي كو حسوستان وا ميش قفكي سو غلبا لو دمه دافا ويا وا ميش النبي جينا عليه الصلاه والسلام او دورتي ان امديسو كو تربيديهو هذه الدين لبرينا عهد النبي جينا مساجد كان النبي جينا كبر جري هذه دم الإسلامين أي مسجد قال لكم إسلامين أي هذه جماعة الله دري مسجد بنو بكو كبر أي هذه وفود بكو قابل أي مسجد بكو قابل أي لا مساجد كو أقل كلا هي ما لعبت كلا لون إسمين أي ماها فدقة هاد فريسة تبعت كيف هي دي سن سكدة وعد جنبا وعد جوا دد وعي الشيء يا حتى هذا أبو حبك فهمي ويدو فدقة مسجد كي عاد فدقة إلى هاي كون حريصا لكن تدري أن محافظ دقي مسكين كوات كيمات مساجد دي ومهجورة ولا جاي الجرودي هل كي عمرا مقاهيها عمرا مات مجالس ثقات كا عمرا مهرده هي أدوية آية عمرا أفضل إلا بعد ذلك ساعة أدوية ميله هو معمور لكن مساجد الرحمة كسر دقي سنة ومهجور مات أحب البلاد إلى الله المساجد ملك إلهي ميلو يقج على ومساجيدا ميلو إلهي يقج على ونفت كور بيسا مانتا ونفت إلهي كدد إسا ميلو إلهي أرلو يقول نعبانا
نفتيني ما توي كو حصل إسا محاب بدل إنك سبح ذا مال الموت مساجد نبينا عليه الصلاة والسلام خير كي وكم أغلايي خير كي وكأركايي أعماسي مسجد نبينا صحابة وإيك قبنا يين أيا نلوشي سيلاه نكا كو بدلي برقابول يا رسول الله عمران السعباء ما نسي السعباء بسوان اسكن نغضاء برقابول نبي قلوا ما يرضى عمر السعباء لكن وحو نبي قلوا مركا أوشيقي أركانتي عمره أوشيقي إلا عمرضي يحشك واسو جرين زمن جايلي عربتو حتى ويحجين جرين وين عمر سن جرين مركابو نبي قوشي أحكى أركانتي عمرضا صدا يا صدا يا صدا مركاسو مكسو قلي وعلي وصحابي قوغوه الرئيسي مقال لنا مكسو قلع إسقو ملبيا إسقو لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك وصحابي قوغوه الرئيسي تلبيه دي إسلام كاللي مدي توحيد كاللي مدي إما قال لما كسوق لبها فمام رضي الله عنه قريش أي أمر كيبا كسو أروت وحي كوي قادين وحن نسوق قادين فمام وإن دين تيني أتكبح حدين معاك جرا مرقا سولي مرقا ورابا دين من هاي السنة دين تي نبي محمد اللي مدي بار راعب لنوك السلام الله دخلت دين محمد بكير دين تي نبي محمد اللي مدي إسلام كي إلهي لو قصو دي بي أيا رانيكم مانت الله قبل أبا أن كمل هاي هل كي قبولي تات سيغان إسان نوراه قبل حيبا أركو عمر يستي والله قد عواي لماذا لأن نيكا نوا بقر انتظر لغا عنو حنطة شعير كان لغا عنو دلقي سوكا بحا قريشوي تقانا مركاس وحي السلاة نيكا هاي نقو تابنين هبان نقو تابتان رقالوه نقجري مر الله مركو عمر دي دم يستي سيغو يمدو كويري قريشي دقيستا ما انت لغا بلابا حنطة حبا حنطو شعيرا دلقي غي نيكي مني ميسو إلا نبي محمد وأمر سيئ وسيدا يقول هذا مويان إما إنك دين الإسلام قصوا قل مويان لا بد أحوا كم هذا حيان بودي وأنك أبوه الرجال على الإسلام ماذا درادد قريش أسر حصار عنقبتين إبقى عنقبتين تا يلا سارة ريا سرتا إسلام قال سارة هل هو سارة يا لأن أدبي دي بجعلات أدبي دي بدوينيس وحي قالوا عبودين بدأتكم لا عبودين marka way ka adag yihiin ugu khadkoodi baad gashay markaas markii uu dalkiisa ku noqday ba qoomkiisa way wada islaameen markaas uu magaaladii makka shaciir haw dirin nabuu xinta haw dirin nabuu keen ka joojiya mar allee markii ay maqleen reem makka ninkii uu ka joojiya raashinki badacadii baad asaarteedii ba kacday مركز قريش نبي ورقد سو قرتي كل دور يعني ليهين يا محمد يا محمد دين تادي ما وحي كفر عيسى ان الرحم كاد قد غيس او قاجو كدش مركز النبي قوم عليه الصلاه والسلام مركز سو يري تمام بن عفال بن نبي ورقد قرو و خو يري تولك الهي با سو هدين دوني انو سيدا بو كد راشه كو سيدا مساجد خصاص وحب الدلاء وما تربت في المسجد نبي عليه الصلاة والسلام صحابة ليس رقى تاريخ دولة ما انت عالم قد الله قوار يري إلا لي هاي حد يرقى سيدوين مرلبا دي من لهايين مشكلة دا عالم قد الله يكا حلين لها بينا دين قال دي قال دي للاها وين دار قرطو وخبرا لغو شيغي وركو روح كسو الرين الى ذا عمر بن الخطاب نيك الى ذا عبد عالم كم ما تيم لها مشغله ده عالم قتا الله يسقو بحلن كري لها مركي اخرستين سيره دي عمر حقيقه سو بخي رغاس اين تخرجوا والله عهد نبينا عليه الصلاه والسلام ما قال المدينه مدارس قرانك لغا برتنا ما الهين معاهلنا ما الهين جامعنا ما الهين ما شاء يمضوا كبرة المساجد بها مساجد ما شاء نبينا عليه الصلاة والسلام ومضوا كتر بيدين مسجد معي مسجد
إمام في مسلمين تا إمام أمير في مسلمين تا في علم الحديث أبي هريرة رضي الله عنه عبد الرحمن بن الصخر أي أنتم مسجد النبي أنا وكبحه أي سوق أنتم تقول رجلي ورواد خسارته ورواد خسارته والخير باين الدافع محان الدافع وعور رجلي ورد حالك النبي الله قيبني أنا أرضه قيبت نك سوقات ميراث محمد يا بحالك النبي قام مسجد قال أبو قيب سنة يا مرقاس هذا كان قارئ ملين يعني لا عقل قيب سنة يوم لأنه سويا عن مساجد كيما يمادين واحد بيقول لك قيبني أمريكا أركي وايين أي أبا هريرة ولي هالكي تاغن والجولات هي الزيارات هي السمين أي أي كوير هذا يا أبا هريرة مساجد كي وان تقني واحد حلو الله قيبني منو أركي مركز سوري مساجد كي ما تكتين ها وان تقني وأحد المسجد كي ما تركين ما هي مسجد كي بدوي جوغي بدك مسجد كي جوغي محي سمينيين بلي شيء قبولي والله قرآن بآخر سنين قار صلاة دي تكنيين قار إلهي دي بريين قار علمي دي برانيين مركا بلوات خسارت بولي ها ذاك ميراث محمد عليه الصلاة والسلام نبي محمد عليه الصلاة والسلام دعالك أمدي سوغت تقي واشغل مسكيت تقصو على تنبولي إن معشر الأنبياء لا نورث دينارا ولا درهما أنكو عدن أركي أنبياء نحب رسولك يري دينار يدرهم لأن نجمع دحلب رسولك يري أنا جواح لأن نجمع دحلب نبي العلم يا لقى دحلب نبي العلم يا حيرك إلى هيا بلا هذا ككذا هيا نبي ذا لقى دحلب نبي العقل لقى دحلب القرآن في مشي نبي ذا وح لقى دحلب إلهي معرفة إنسان لقى دحلب دين تايا لقى دحلب دريك آخر الله يا لقى دحلب أبي يدني آخر وحي قف في كوه جاي جاي أي النبي ذا لقد دحلا أي النبي ذا لقد دحلا برجع أبو النبي يقول يا هاي أنا كوهدان أنبياء دي أنا هاي دينار يدير هم لقمن دحلو وحالا نقد دحلا أبو رسول خير ما ركتاني علم نقع علم قاتنا نصيب وين بو قاتب رسول خير فمن أخذه أخذه بحبد وأثر أبو النبي يقول أنبياء ذا علم لقد دحلا ومحي علاقة مع الله بلغة دحلة معلم بو نبي عليه الصلاة والسلام مسكيت بو سوق علي وحوارك نرر بادية وصلاة كناية وصلاة دي نحن دينا كدو عيسناية وستاق النبي قمر كدعا دي بو لغيستي ودعا عجيبة دعو بقول قصة وإلهي أمانتيس يا من لا تراه العيون ولا تخالده الظنون ولا يصفه الواصفون ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر يا من يعلم مثاقيل الجبال إلى آخر كيغا مركا أبو نبي قد أبو موسى الأشعري بو يريح كيري نكا دعا لمركو دم يأيكم بكيدي مركا أبو الله يريح نكي نبي قدونا يا نمري مرحبا مركا أبو نبي صلى الله عليه وسلم غنيمة مركا الله صوت بعد وحول مركا وقيبين يجي ayu kish lacag inta ka soo dhex qaaday buu nabigu ninkii gacanta kaga riday nin baahan oo faqir oo reer baadiya oo kuus lacag loo dhiibay ka warma saas uu qalbay uu farxay markaa buu nabigu ku yiri lacagta sababta aan ku siiyay baad garan buu ka yiri markaas uu dhaha maxaad u malaynaa ku siiyay da tolnimaad isaysay buu yiri markaa buu nabigu ku yiri waa runta رحم كن حق وإليه وحل سوسية لكن لعقت نوجدها كوسية وحويان بحسن ثنائك على الله سدى الهدر تقول إله يا عدو أما نيسي أي كفر حب رسول الله تقدر تبنى كوسية بولي سدى الله هو بريس سدى الله هو أما نيس وعيو مقصود كالنبي ذا دبي الله كنبا أها إن ابن آدم كإله كحران مركو أرك النبي يقول شغل يسيء الصعطة وكفر حين النبي يقول عليه الصلاة والسلام لأنه أوصي تعلق إله هيدتك أي لليهين بأن النبي يقول أكتس كوين لعبت أكتس كوين حتى في سيرة عمر وعقوط الله غني مذي أيوم معلم معلم كمد عمر دون فريستي مرقاسو قيبنا يا صحابة مرقاسو أركدين يرب عنقوان markaasuu yiri gacanta maxaa ka gooyay buuro xir qasbadi halkaas ahay
ayaa dhaawacan lay geystay buu ku dhaawacmay markaas uu lacagtii Umar soo qaaday kun buu siiyay kun kale ugu daray hadal markaas uu Umar u qaybiyaa isagana wali meeshu taagay oo lacagtii buu tirsanaya markaas uu Umar ninkii isha ku dhiftay hadana mar labaad mar kale markuu dhaawacii arko ayuu soo qaadaa kun kale hadal siiya markaas uu Umar hadana u qaybiyaa markaa uu hadana isha ku dhiftay halka yarka gacanta dhaawacu kaga dhacay markaa uu kun kale qaado uu tiriyaa uu siiya madbu Umar markaa uu waayay ki yara markaas lagu dhaw Umar baa warniga meesha joogay meey waxa la yiri xoolaha aad siisay badnideeda ayuu la dawaxay oo ka socday meeshii wallahi baan ku dhaartay bin Umar bin Khattab haddii ninka halkaas si joogi lahaa oo isheedu mar walba nabarka diinta Ilaahay loogu dhaawacay isheedu ku dhici lahayd xoolaha halkaa ayaa la isaga ku dhameyn lahaa buu man Ilaahay dirti u caawirmay oo diinta dadaalkayga iyo kuryeelkayga iyo difaaceyga loo dhaawacay baan adduunyo ka haysan buud anigu may wallahi waa ku bixin lahaa ruux meesha yaa loo dhanba dadku inay ilaahay jalla wacala ku xirmaan baa muhiimaddu ay tahay jannada bani adduunyaduna waa ilaahay macrifadiisa imaam ghazali raximah llah ayaa odhan jiray جنان الديد وإلهي معرفة ديس إلهي قرب بس سرت النلوش الرادين يا بيكون الصمالة ديمك حقيت قرر الرادين روف حقيت قرر الرادين لعب من صمين يا لعب سرت النلوش رقي فهمي باقول شيء يا دقيسو إمام غزالي رحمه الله وهو يري جنان الديد نكي دون يوم وإلهي معرفة ديس هل جنده اخرتنا والله ارتديس بس لكن النبي يقول ها صلى الله عليه وسلم اهل الجنه مركه جنده غلان الى هيبا كو اورن دونا تريدون شيئا ازيدكم مرتان شيء كلو جنده هي واخ كلو جنده هي وانا اني كو درو مركه اهل الجنه اورن ايام الم تبيض وجوهنا وتدخلنا الجنه وتنجنا من النار يا رب مياد وجيه شيء نو عدين او نار تابي نغه بدبادين وجنبا لنا عن نجلن روح جنبا كفل لبدن بان لو حري فيكشف الحجاب النبي الى هو اسك قاد يا حجابك فما اعطوا شيئا احب اليهم من النظر الى ربهم النبي يقول اهل الجنه لمسين وحد او لو كل غايل بدن يحي الى جل وعلا داو شديس بركه الى هي ذاتي ساي اركان الى هي جمال كيس جل وعلا يا كمال كيس مرجه جنات دخلده كو اركان جنتي اي كو جيرين يا حور عينتي وحلما ما يامبا بركه جنات ادويدو وا الهي معرفتيسا لو شنه ادويدا سرتيد وا مخي الهي غرو الهي غرو معناه وا مخي مقصود كي وجدت ادويدا لوو كينه غرو هدف لوو كينه غرو هدف لوو كينه وا مخي الهي عبد الهي بري الهي بعيد على وشيبه إلهي ويديسو عد كلا وحبها ويديسن إذا سألت فاسأل الله وإذا استعنت فاستعن بالله واعلم أن الأمة لو سمعت على أن ينفعوك بشيء لم ينفعوك إلا بشيء قد كتبه الله لك هذا ويديسن ونبي يقول يا إلهي وحب ويديسو احفظ الله احفظ الله يحفظك إلهي إلهي أمر كيسا هذا إلهي بقول على المركز إلهي هدان إلى لسد أمر كيسا إلهي بقول على سنو دونو كو إلى لن ماشو دونو كو إلى لن إبراهيم عليه السلام دب نحن بلقو إلى لي موسى عليه السلام قصر فرعون قصر فرعون أيا لقو دح إلى لي يونس عليه السلام على شكلهم قد حيا لقو إلى لي محمد عليه السلام غار قد كده هي لغو الى لي قران اخر سو قران هو بيان الهي بيان مخلوق ما بيان الهي دغيسو بيان هذا بيان للناس الهي بصدا كله هذا الهي امر كي سعد الى السد اياكم الى لين يا أخو إلالين إلهي سدو كوكو إلالين سدو دونو ما سدو دونو حلقو دونو
إلهي أمر جس إلهي بس صلاة وأمر كإلهي صوم وأمر كإلهي إسلام لمن وأمر كإلهي أمر كإلهي وكو أمر عليك إلهي بس ما الكسر جوت إلهي أمر جس كوي إلهي ما عم مسكت كده حدا دخليه ما الكسر جوت نرسو دم بالله رب إلهي كنا كعب صوت بل يرمى إلهي كعب صوت ودعوين إلهي كعب صوت وفقر إلهي كعب صوت وغنى إلهي كعب صوت وسفر كا إلهي كعب صوت وحضر كا إلهي كعب صوت ومجتمع ده إلهي كعب صوت وخلوه هذا إلهي كعب صوت مركت كلي قاتعي إلهي كعب صوت مسؤولية إلهي كعب صوت هذا إلهي أمر جساد إلهي السد إلهي بقول علين 40 كان نووي قال جرداني رحمه الله شرح يسوح وكش هذا قصة عجيبة حديث كاس رابع رضي الله عنه بين يده تكنيسة أيو نتوقع أقل كي يقول صدع بالليل مركز أركي هويني إسكت تكنيسة أو أن إن يرنا عن عبسنين ما عبسنيس وإن مقاشا شنقدا إنو توقع أقل كي صدع وأركيسة لكن ما دقاقين ماشي دينا كمي دقاقين صلاة دينا كمي بحن وعليني وحي أقل كألاب طالة ألاب أمي أوليني وحي يالي مركو ورسلو لبح إردي وكسو قليبا كن نقطة مارة تاني قدار بكن نقطة دربي مركاسو يابي وصال نقضي حدنا ويحودي هالكاد كسو قشي هالكاد كسو قشي ماين الباب كو فرين هو أركا مرة اللي مركو الباب كسو قليبا وحو أركا الباب كو حرم دربي ومضاحة كن نفتا قدار مركاسو يابي هذا لا أصول له هو دركشي كي ودبو قاتة دركشيوني مركزو هل كيلو سلعي وات هل قد كسو قشي فرانا كبح مركو قارن ماشو حلان تهيبا ألابتي وستي ودن بقود ديكي بالي إلا سلاة دي كبحي سيدي وصوبي وعودو كالك سلاة دي كبح دي بكو يدي وحيا كاقا توانيك كو ديكي الباب كالكو دي حقي شيك بكو يدي 40 كنوين ويقايو كشيك الجردان شرح حاس مرقاس قلت له أنا هو الباب كمحرم الباب ده حاجة صار الله جحدا بيتنا حاجة صار ما دون السين الباب كله جافرها توبت يا نقلت لي بلال نقال إلهي نظم مقنس ودم بده بعد كده عين وتوجد عبد عافية إلهي وبلال قاد ويقبل نبوري ما أنت الله قبل عبنا توبت كأنه هل مركلي يا مركوس لا يريت لي الباب جوا كاسة كبح الباب كيبو كبحي ويسجوده وحي تري يا ربي أنا جواك قلفتي سوى سوجدية قلبي سادق أخش شغل إله وقلبي سوجدية بكتلي سادق بكت سادق بكت وابد كأني إلهي هذا أمر جس عاد إلى لسان هم بسس في القرآن كانوا يقول في ربع إبراهيم عليه السلام دب أنت الله شريف الله قطور من جنيك الله قطور من جنيك من مكان بعيد برجع إبراهيم مرقصين بعدينا ملائكة نبوتي مدعي مرقاسه قدمت جبريل بإمد عليه السلام ألك حاج يا إبراهيم بكيري أما إليك فلا وأما إلى الله فبلا يا جبريل ما أميك ما إيمان تعديك وحبك هذا مبهني لكن ربك وربحنا هيوني كما مرم إلهي بن عباس بحولي هذا الكودن بي إبراهيم عليه السلام مرق دبق الله بطوري وقولها حسبي الله ونعم الوكيل كافي يا إبو أيو وأيو والله ويا إلهي وقادر على كل شيء إلهي أوضح لها دبك إنه بيكون بختيو أوضح لها إلها إنه دبك دبيكو كلك حيو لكن إلهي السنة ما استعمالني قدرت إلهي استعمالي وحيري قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم دبك هو العيا وصفات السيانة لغزل أيا إلهي أمر روحه كل دويري إبراهيم دوشي سواحد وها تقبوها بس يا نبض نبت قال يا يو يا قبو صدو الدولة يلا وإلهي طب هو العياء صفتي سئوليهي لكن إبراهيم عليه السلام حد جلق سكوتها لمدو بكراي بل نلش ديده وغفي عن إبراهيم وحي صامر تيبان لا يري أفرت نكيم مع المضو دفك كود حجري وإبراهيم عليه السلام قصص قصة قرآن كوي كبو حان قصص كلها إيمانية لكن إياكو عبرة قادنا يا مات
سلانتيسي هاجرة يعينيسي إسماعيل أفغي توكو قاتل ولي ميدا أفر مرادحدون من مسجد الأقصى كسوق هذا القدس إلى وحوك يعني أرض الحجاز بالكلل وبيه يبادع لهين وربك كوير يهين وبالماء يكون نولين وحتى قيل لها رجل على لهين هل كانت إبراهيم لك هاجرة إسماعيل أيا اللقو يريد كنقو اسكال النقو اللقو يريد وأمر هاجرة دادع ودادع الماء هذا قبصة وقبصة بيه انتنا كوها يا يهو لا دادع ولا دادع بعد انتنا كوه سدايا قبصة وقبصة مرقى أبو السلامة ومكة هل قال مكة كتها لو ايان داتك حجيين لا يقانيه ورئيسة كويلك هي الرفاتك هي دو الزمن كينا المانتا نفقية هي والدوين هي وحوال بلقو دياري بيقبو حدنا مال انت حجيج اي مادان وحي مادان يكون دالن بي مادين ومضو بادي ماشا اسو اسبابا لهيك ورما بريقاس هل كاسو ابراهيم هاجرك كبقاك مرقاسي هاجرك كبقاك سي كتر ابراهيم ما امر الى حيبا مرقاسو لها الى هاي لمدى يعيس كسو عادة كتر الى هاي هاي لمدى يعي هوين اذا ايمانك كورما كل صوني ذا ربي قد يكون قبت ايقا حالة ما انت مسلمين تعالم وكنا لكو قياس أسبابت اللي قلنا لهذا أكتئ ما تعلو باذي بي ما هيستو وهل ما هيستو ما شوى وادي عطش رأي مناد مركي بدا عدو رأي الشام دون الأيام حبين إني مران مويان مالين ما مري كرام بلغ حد إن مالين هي عدد وقصوا بحضو أم بيود من أيام هل كاس أي النبي إبراهيم لغو يري هاجر أي إسماعيل هل كاكا بقاق بدنا دقنا قدس كله يا إلالين يا مركا يا إلهنا يا يا أرزاقا يا يا دريدة كدبا يا إلهي با كدبا يا لكن وأسرب قلبي قوغا معرفة إلهي با دكتي هل قال إنك ما أنت الزمن كينا مسلمين تا توحيد فحرك ونود لي الله أسرب داس إيمانك يا توحيد فقلبي قوغا دكا قلبي قوغا إذا الله يضيعنا إبراهيم مربع دي أمر إلهي أنا قلت بكتور نقاقا نقطي لما ضيع يا صعب يا كنت نسال نقول في الامر بورتا قداش يا بمر وجيب ابراهيم استاغي وقرت حتى عبد الصوت دايما انه سن اركين دعاء كنت دعي واك قرانك الى هين ما هو ربنا اني اسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاه فاجعل افئده من الناس تهوي اليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون دعاء ذي سوحه كمل ابي دين بو كبل ابي ادويه كما بلا بي ان كما كان دعايسن ان دعادنا وحن كبل ابنا ادويه له العقسي له سنه كان عيالك امتحان كان مر يعني ها باسان ادويه ان لا اله الا ودي سو في عنت هي لكن هدايه ده الرئيس دين ده له الرئيسيا ابراهيم عليه السلام وجدا ما شوريرك يسدغي إن بي لعانت هاي إن بي لعانت هاي إن أهل إن كوهي سنوارك يا لكن دعاء دواح وكبل أبي الدين بكبل أبي ربنا اللي يقيمه صلاة وحقرنا يا حد يريرك أسي الصلاة هاي أي ليهين حد الدين ليهين حد إلهي حليل كيس ليهين أدوية دنا ويهل يا الله سوقفك مسلم كدين بكبل أبي أدوية كما بلا بنت نبا أي النبي قال نوي مدا عليه الصلاة والسلام ويري يا رسول الله ربي جاي مر كان بري يا محمد عبد أي شيء قل اللهم اغفر لي وارحمني واهدني وارزقني وتدعى عن بيده قل وحاتر هذا اللهم الله يوم اغفر لي إله ودم جاي قداف وارحمني إله وإن حريص واهدني إله ويهنوني وارزقني إله ويرزاق أرزاق دواء عريقك كنت قلنا يا مانتا إما عيشد النبوة تيهي ومع صدى بدن ويان لذلك النبي يقول حوت الماما يا أمدا طريقة سحدة اللي قدوا عيسى وها طريقة دي أول ومحي إلهي دم دافو يدي سوايو دم بقى أغن فرحة بدن لي أيا نولش عريقك ها قلنا أيا
waxaan ula sheeno maanta bala baraka la noqotay tijaaradu way badanaysaa tacliintii way badanaysaa wax walba way badanayaan maciishadeena way sii adkaanaysaa dhakhtarradii way badanayaan hospitaaladii way badanayaan farmasiyadii way badanayaan daawadii way badanaysaa bukaankii muu yaraaday mise uu batay bari sheega hospitaaladii way bateen doktoradiina way bateen daawadiina way badatay dadkii bukay ma yaraadeen mise way sii bateen tacliintii mutacallimiintii way bateen laakiin noloshii maciidhii ma sii galaysaa mise fudeed bay noqonaysaa maliga jawaaba cidhiidhi adduunyadii way badanaysaa dhismihii uu badanayaa ganacsigii uu biirayaa tujaartii way badanayaa wax walba way badanayaa laakiin maciishadii way sii adkaanaysaa barakadii bay naga maqan maxaa nolosha maciishada maxaa cidhiidhiga gelinaya waa kahratu dunuub dunuubtaa badatay macaasidii baa badatay khafradii baa badatay diin la'aantii baa badanaysaa fadhigii masaajidda ayaa yaraatay ictikaafkii masjidka yaraaday majaalis alkafla badatay majaalis alkafla dadna markaasa noloshii waxay noqotay cidhiidhi lidaalika nebiyadu calayhim asalaatu waltasliimaat meeshay ducada ka abbaarayaan u fiirsada rabbana la yuqiimu asalaa fajcal afidatan min annaas warzuqhum min athamaraat midho la cuna ku arsaaq midhaha u dambaysiiyey warsaaqadii diintii horeysiiyey cibaadadiibuu ku xujisiiyey in ummadda ilaahay aqalkiisaas waa beytka ilaahay ee muxaramka ay quluubta muslimiinta ilaahay u soo jeediyena uu ku nabeeyey ducadii midho la cuna ilaah ku arsaaq buu yidhi xataa beera ma odhan midho la cuna ilaah ku arsaaq asbaabta asbaabtii nolosha markaa ilaahay ka siiyey haajara maa u zamzam baa loo soo saaray safar ree yemeneedaa soo weecday reer hoogii bay soo rareen way la degeen makata almukarama waxay noqotay magaalo ganacsiga shaam iyo yeman u dhexaysa oo reer shaam markay imanayaan badeecadda shaam laga keena maka la dhigaa badeecadda reer yemeneed markay badeecadda doonayaana maka yimaadaana makay ka qaataan halkaa markay magaalada maka ay marayso tuulo biyihii ay dhex yaallaan oo biyo leh biyaha dhex yaalla tuulada baayac mushrikii baa ka socda ayaa lagu yidhi jibriil baa u tegay ibraahim oo waxaa lagu yidhi rabbigaa wuxuu ku amrayaa islaantii haajaray iyo ilmaheegii ismaaciil ee maka dhigtay inaad ka war doontood soo aragtaa lagu amraya orada u teg soo arag buurtii uu gadaasheeda ibraahim markii uu ka ducaynaya markuu buurtii iskor taagay muxuu arkaa tuulo waa meeshuu kaga tegay islaamiya ilmo yar waxay noqotay hayjad biyo leh baad leh magaalo ah oo dhisan baayac mushrikiina ka dhex socda jibriil baa ku yidhi yaa ibraahim rabbigaa wuxuu ku amrayaa inaad haajari ismaaciil isha aad ka soo aragta bas faraskaagana aanad ka daadegin kadibna waxaad ku noqonaysaa qudus yaa jibriil xaaskaygii weeyaan waa ilmahaygii ismaaciil inaan arkaan rabaa un la fadhiisto un waraiste may inaad faraskaaga ka degto amar uma haysatid waid ibtalaa ibraahiima rabbuhu bikalimaat faatamahun ilahay baa qur-aanka inoogu sheegay dadka ilaahay jecel yahay adduunka dusheeda waa la ikhtibaaraa waa la imtixaanaa sidee lagu garan hadduu qofka haddaan la imtixaamin sidee iimaankaaga lagu garan marka qofka muslimka ee muminka ilaahay xaggiisa imtixaan loogaga keenana waa marka la doonaya qofku qalbigiisu ilaahay inuu ku xirmo ha argagixin ha quusan waa marka la doonayo in iimaankaagu adkaado in yaqiintaadu aad tidhaahdid ilaahay baan haystaa waxba iga xuman maayaan yaan haysanaa allah baan haysanaa xaalad adag markii qofka muminka ku timaado waxaa la doonaya inuu qofku yidhaahdo ilaahay baa macayga ibraahim calayhi salaam intaasoo imtixaano fara badan ayuu maray waxaa ka mid ah imtixaankiisii u dambeeyey waxaa ka mid ah imtixaanadiisii ilmaha ismaaciil uu sagaashan jirka uu ku dhalay ayaa markii dambe lagu yidhi qaado
سيدا نفك حولها الله بري يوصو بري مقال الذي بصوغ الإبراهيم إسماعيل أو إسماعيل واكن نمر يا عبدو عقي صاحب كما كلكم نسيني نمر بوكيلي هو قاضي هل كان من الحجيز ونقح يكتوران ونقح تورك هل كان مركا مر أيام أيها يوارك إسماعيل وددسن مركا سكير أبا محاضر كيسا أبا وحانو جيدا ونركا يا نن با نن با يقوله قال لك غورو ودك كو غورو عيا كبحث مرغاس رابا وابليس وابليس وين دغه حكو تور بو كاين وهلك حجيد اي دغه حكو تورا رمي الجمار هلك مركه مريان بو الله الله وحو كيري فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا ابا تفعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين هل كامر كامر يا بوكير ابو وعنكم انا ماني بوكبرين يا اديك بالبحر كنا تقول ورن لهي بوكيري مرقاصر ابو ابا امر كيلاهي بوحي بوكيري وفني انا قال واحد ارك دونتا انا لهي اتكست صبر بدلنا لهي بدرك دونتا وصابرين تكمد المها ابراهيم كما دل اللبات جر بل اسماعيل وحو كدل سكاشن جر وبيادو مركي المها كنت جر كنت دلان بل لا والمها نواك النقي لما كنت جر بكنت دلان سوى ما ذلك المها وذلك بجعالي هو قعان تون هايست يقول دعاي ورما كنت جر بكنت لكن واقسيد دين لي يقول مركو كنت جر إلى انت اقار يسي إلى هاي وبدو نسين كنت مركو مر إلى هاي المها وصيو المها كاللبات جر كنت دلان وقدوية محالو ملين إسان نبي سقاشن جر إلى هاي المها وقصيي وهذا اللي ليه هاي سيدا نفقه حولا الله برأيه المها قوصهم برأيه وها عجيبة المها أبيه كما أكبر بارين لبقى سوى عجيبة قراءك كتالة لبضبع وإن النوح يأين إبراهيم بس دي النبي نوحين انجيسا مركي أمدي صلى الله عليه وسلم وكيل عيكلها دون سميس النوحو هذه يقول رعانا دون تأسار إهل كاغانا دون تأبو يرين الفوران وكيل نبي نوحين انجيسا أوي يريكو يري قال يا بني يركم معنا ولا تكن مع الكافرين قال يا بني إنك يجي يرايو اركم معنا لنصف فول ولا تكن مع الكافرين كافرين تبعوا عن غم كيري قال يا قال سأوي إلى جبل يعصمني من الماء قال سأوي حتى أبا مؤرم بلي أب إلما به ويري إلما والد كيس ويري ومرك ويري أبا أما هو يروي هذا علامة الشقاوة بعلم ذليه وعلامة الشقي وعاقل المحاصي سدو جواب لك قرانا يا إن النوح جوابته بحيه إيك إن إبراهيم جوابته بحيه أفرس إسماعيل وحويلي يا أبا تفعل ما تؤمر أبا أمرك الله وأمر أبو حبو كيلي لكن نوح ننقيس وحويلي سأوي إلى جبل يعصمني من الماء حتى أبا مورن بالي لأن يرد عن شيء يعدي والدود ما أنت أينو لهينو والد ياكو مركو كوي يارو حتى هو يا كوي يارنا هو يا معاني دي هو يا معاني هدو أبا أكو لها لنا هي أبا معاني دي وإلا هدد هو ترى تقول هو لما عاتري هذا علامة عقل والدين ويان نوح إنك يسا بدبابه وكو ياريا إنك إنا بدبابه دي وسكد يدو وحير بورتا سنبيا كفولا يا فحال بينهما الموجو فكان من المغرغين با إلى هيري يقول الله ماذا إذا هذا الكاس وإذا أرسل أيام هيركي موجده يبدوفان كعيا دحمري لأن إنا جيسوها إلى عاكا يلقوا يغرغ مي كوي كان واحد لقوا يري إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى وحن كن منام أنا كبرين يا سيدة نفق حولها الله برأي يا أبا محيك لا تهيبك يري قال يا أبا تفعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين أبا أمرك إلهي بوحي ويال أنا كمد أنا كعطي نقطنا وعلي هلي دون تأينا كمد هكو الصابرين تأتكستي
لبدا ابا ما هبي علمد ليه ما لبدا والد لبدا ابا ما هين ولا لبدا لبدا هوي ايا كلا دوان الى نوح نوعا سو تربيهديسي هوي الهي علاقه ان لهين هوي النبي نوح انا الرومسنين هوي قال لمده قرسنيسي او انن كيغا كلهيد او دغن قيل اي ورغي سهام مقلينه ربنا هاغا قبصو اسماعيل لو ها سو تربيهديسي هوي تري markii cilada lagaga dhaqaaqay tiri ilaahay na dayici maayo ibraahin oo da iska soo laana ilmaha baa leeyay inta badan tarbiyada hooyada saameysay tarbiyada aabuhu ma saameeyo inta badan ilmuhu ma hooyo la jooga mise aabo mid kula jooga hooyo la jooga haday hooyadu hagaagsan tahay ilmuhu way hagaagayaan haday dumarku naga baanaadaan ciyaalku way baanaanayaan waye dugsiga ugu horeeya mujtamaacu ka soo baxa oo wax ka soo barta waa hooyada hadii dugsigaas uu noo hagaago oo dugsi diin daneynayo oo noqdana mujtamaac diin daneynaya soo bixi doona haday malcaamadahaas iyo dugsiga uu naga halaabo oo naga xumaado ilaahay nagama xumeeyee waa haweenkan u jeeday haddii haweenku naga xumaadaan waxaad ogaadaan jiilalka soo socda oo naga qalloo sameyn ogaada marka dumarkeenna xaasaskeenna gabdhaheenna قبلهن إن الدين تكون تربية دينا وحكاية دينا مجتمع صوص عدها قد يزيبا كحرا قال هذا لما قال يكود هذا لما أنت لما قال دمر كأيو يا أبتك لما قال بأنك سوء قال وذي ياشا دن أمله رق دن أمله قال هذا لما يكود هذا لما أنت والله بداس وأيو جين كان ما أنت جوغا وعينيهن حين دافان لكن جيلك سو سودان بدل النبي قالوا كف غير يعني اني بدلان لذلك النبي نوح عليه السلام اسلام دي سما دام قالوا هي او قالمده قرسنيسي تربيه انكيه يدا سميس اسماعيلنا ابيكم اكبر بارين هو يكون اكبر باري تربيه دي ويدي با سميس هو يا عينكيا هو الهي كخدن هو يو إنما مرك لقاك دقاقي تري إبراهيم ومعمر إلى هيبة ها إلى أن ما ضيع يا صعب يكون تري إلى هي وإلى لي إبراهيم من جيسي مجورين ابن قيم الجوزي رحمه الله وحيري مقصودك ما هين الماء جورع مقصودك وحوها جعيلك الله مو يانا جعيل هذا كلون قلبك كسر قلبكاس وماشى الى هي ادونك او كخيغه ويان الى هي عدمديسا الى هي محبديسا الى هي جعيلديسا الى هي ويديسا ويانه قلبك جعيلك لين لو ارك لما اوغلو دادكو ان الى هي كخرمان او دادكو دينتن الى هي خريق الى هي قبصدان ومهمه الى هي نبيده او سو دراي ومهمه نبينا لو سو صار عليه الصلاه والسلام dadku ilaahay ku xirma adeerkii Abu Talib baa u yeeray rasuulka maalin marka nabiga quraysh Abu Talib ee quraysh baa la fadhida markaasuu loo yeeray rasuulka ilaahay u yimiday Abu Talib oo sakarada marka uur maxamed oo adeerada baa la fadhiyay quraysh akabu quraysh baa la fadhida adey ka cabanayaan maanta بحي يقع عبنا يا إلى يدو دي باتك عبيس ولا يدو دي عقل قبضنا واحد قش يكتئين إيه ندد عن بدنا نقابوا عن حبب فهمين أبا ياشو دي دنتين على النار بات قش يكتئ من نمد ودي رواد كلا قين إيسا انت أصوى الرمودي يوحيد وحي أباك الله اللهم إذا الله يقع عبنا هذي قبل ما عاد قش يكتئين بلو بلشك وعرانيكو adeerada wax dhibaato iyaka aan ka sheeganay ma jirto laakiin iyaka khayr la rabaa buu anigu bas khayrka la rabto waa maxay kalimatan yaqulunaha kalmadu ma ay oranayaan bas haday kalmada ay raadin arab oodana boqoray u noqonaya ajab oodana jiziyada ka qaadayaan buu markaas maajiri kalmadu ma lahayd dhahada bas hada kalmada tiraada quraashay arab oodana inika boqorow noqonaya
عجم أورنا إنك الجزية دك قابايا برجع بيجال بصرك عيري وإلك عشرة ما كلمة هي نوح عصر ملك يقول يا ها تمن جرب أكو علينا كلمة دايش بوكين برجع أبو نبي كويلي لا إله إلا الله ده هذا والديبان الثاني برجع سيد هذا أجعل الآلهة إلها واحدة إن هذا لشيء عجاب بلا يدي يدي أنت إلا أكيد صدح بقول يا لحدا إله أنها يسنون عابديني أيا باهر يدي دبول إليه محمد موح ولي أمد كلي يا عابدا أرقى سوار الله ياب لي محمد دين دي سكوكة يا ماهين إن قدر يريد بير هذا الماشا إلى يدينا عبادة عابدينينا هكو سنور وانا سكاف كسنة نقا مريا بير هذا أيو أبو طالب نبي كويري هذا الحنب كماد ونبي وامح ما انت أم بكدد يال ها انت أم بيديديهين أدر هذا كلمة دائر دبير قيامة أكو برقاتك سكرات كيف هي مركب أبو طالب كلمة دعونيدة بس كلمة دو قيمة بدنا وكسر النغضي أبو طالب أبو جهل ما هو صار النغضي مركب أبو نبي ورسول زيارة أبو طالب وهو أركب أبو جهل وأكفر ديا مركب أبو نبي وأكفر يستوح وكل يا عمي كلمة نحاج لك بها عند الله يوم القيامة ما لك قيامة كوكو دودي دوناي كلمة داون أنا جمري مغشي بكي لا إله إلا الله مغشي قيامة أكون شفيع عبادي مركز أبو جهل بو أجي أبو جهل بين مركز أترغب عن ملة عبد المطلب يا أبا طالب من ملة عبد المطلب بعد ما أنت كتجيسا ومحمد بنور جيسا قامن إسا أبو طالب مركز هو أمس مركز أبو هذا النبي يقول له هلو كيدي يا عمي كلمة الحاج لك بها عند الله مركلي كلمة دانيك إما قشيو إيده مالك قيامة كوشة في عبد قادية مركا سوء أبو سيء أبو طالب حضر أبو جهل بسوء جديو كيري يا أبا طالب مدينة عبد المطالب باتكتك إسا ومحمد مركي سيد قانون إسا حضر مركا ممرلا باتكو عليي مركا أدن بيسا أبو طالب حيري على ملة عبد المطالب بان كل من محمد ويدابو كيري حان كل من؟ من الذي عبد المطلب بن كدمن دينتي ابا يا شي كتغي ماي محمد وانا اسك كيدا مركاسا نفتي سي كدعدي بان لي مركا ابو النبي جن عليه الصلاه والسلام سغول المين يو ككعي هلكا واك الهي قرانك كوسو دجيه يدي انك لا تهدي من احببت ولكن الله يهدي من يشاء وهو اعلم بالمهتدين قال ادق جعل تمسوا هذين يسد كي لا هي ودونا سغاسو هذين ايا مركا ابو رسول كيري يا عمي لا استغفرن لك ما لم انها عنك يا عمي اذكرك يوم هدي ما انت ادو هذا شهاده ويدي ودينات كلمه دا مرئ ما قشيسد اد اسك ديدي اني غن حق بعد يقول هذا هي والد جاي بعد تعاي وحان اني غن كدالايا ان الى هي دمداف ان كو ويديو انت الله يريب كهر مركا ابو رسول كانو بلابين ادعيو اذكركي او قال لما كدنت ولي من ابو طالب صحابتي وين مغلا نبيكو أدير كيف ودعينا يا يكون أبي أشهد بلا بالمركا إنه ودعى يا وإلى هذا مدافع حارس ويديا مركا سائل هاي كدي ذو يري ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا لقربا من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم وما يهان النبي محمد يبو من انت الرعصا إلى الكوغية قربدو دي كوي قال لماذا كنت انتي قال كيف عبدات كذب إن أهل النار أيهين إن إله الدمدافع ويديان ودعيان أرين تاسي أرين بنان ما هين كجوغة بنان بقى لقولي مركز كلمة داس تتكوين كلمة دا إرادة أي النبي قلبي قصو كوين عليه الصلاة والسلام إمام مالك رحمة الله عليه أي مالك الحوار كين من اللي يراه وشارب الخمر يا وسكرامي مركا لأن مركو سكرامي يركي يراه سكرتي باك السين إيسا الله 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 شيخ أويابي والسكران إيه اسم الجلالة عجيب عمام الدينسي انتو صوق عدي أيو صوص عدي باليرو بريركي يخمر يبو أفكك قبيي وعنسي بالمقع مقعي إلهي اسم الجلالة أفكن وكسو ضحايا مات كم مساح دي دا لأن مرقاسو كم مساحي باليساسو كم مساحي لأن مرقاسو لشيخ
وسكراسن هي يجتك وسكراسن هي سكك يدا مركو كم بيجي بوسك يجتك أي هذا كده ود عي بالي إلى هون قلبي سادة هي سو هذا إمام مالك رحمة الله عليه هذا كده مركو جيب سدي أيا منام بالغو يري سدى أنا كده رادة يا هذا قاف كي سدى رجع خمر قاعد وقاب بيسي أيا أنا كده هذا كده رادة قلبي كي سي خمر قاعد وقاب بيني بالهي كيوري خلاص صلاة دي مغرب صلاة دي فجر إمام مالك مرقود صلاة دي تجيه دتك درس جيبه بالعربي وحكده حركي يركي راي ودرس جنح فديا مركز ما يسجيب عم السماع مركز ويا له مرقود درس جيده ما يو عور يركي متهد هوا عنقي سيف حجران بليشك وهذا كان ساجد كي لهي عور حالة ديدا حالة دول حالة تولى كي كاغا ورمي باني بني سوادي ابو كي حالة بيدا كي حالة تولى كاغا ورمي عديقا هم باني غنا سوادي نحريس إنا نحريس نغطى الله يا رب وقفك مسلك والرحمة تتكين عنه نحريس أنه كم مات من المسلمين أي إلهي كبوان أو حريك إلهي كبوان مسلمين سكدا صلاة قوة تكرية غلالك تكرية أي نبي وعيد الدقاء والذي نفس محمد بيده نفت محمد كي قعنتي سكو جرت يا أخو دارتي وحكو همي رسول فينا نرابو حابي صبرا ضب إنشدا هبلو صلاة داقين هبلو صلاة دوبة تكبح كوا غلالك تكرية انتونو ويدارتنا غلالك تصبب أي أخو همي رسول فينا وصل يا رسول كان والنبي جه والنبي ان حارس تبنى والنبي الى هي ويري وما ارسلناك الا رحمه للعالمين والنبي جه والنبي اركي حرك بو اركي مسكيتي خد خيرن بركا بو اركي النبي وحرك انا يا لبوي وعلى الحرك انا يا خري زين بحدته ما هي قدقت صلاه الليل كان مركه كداشي قبسته او غوي النبي وحرك خري اعماشا انت اذكر انسان وقبته واعماش صلها خيرك الهي خيرك ملائكته اني قريان كما دالم النبي غوري الا انك خيرك سميت يسك دالم ويا حبي قال نشاطك اتين تكلم النبي غوري حبي قال دالتين اسك سيحد الرسول كيدي نحرستي سيك ام المؤمنين جويريه رضي الله عنها هل كان صلاه الليل كنت كنيس اي النبي غو سو روح برقد يدو فدده برقدي وسالك سبحان الله اما طبنك حالي هالك سيرات لك كوب بلوضي مركز النبي يقول يا جويريه مالك يا كاكا تيبا فدلا ها هالك يا كاكا تكتبا فدلا النبي الله ومن حالي سيرات لك هالك كنت كوب بلوضي صلاه الى برقدي وعيوف فدلا مروى صلاه مروى قران مروى ذكري مروى مناجاه مروى الله بري ويا انك دمر كانوا ما انت ما شاء الله مطبخ الصباح دي أي قشي كده على قرمه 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 كصباح ده عشايقة كبه مال انت درك ميرا يعني هاوين كين هو الدير باقل كاللوغو يبين يا مو يعني واحك لو رمي سي درك الله ميرا يبدي ديس أشيابا نوقات دينا كبحينا إنا إيكونا أعمال بوقتنا كبحينا أوقات أعمال مرقاب النبي كان نحي سي عبادة اسكو كنت حلو الجنيس مرقو أركي أي نبي قدبعي وحو كيري أذيك الدبضاء أفر كلمة دود وصدح جركو علي أيا وهي ما انتو دم خير هات سمين اي سي هدي ميزان قال لا لقي لها كفد ودق ملا هيد بنبي كيري فمعي سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته صدح لا أفر تا كلمة دود وصدح جران الى أبو رسول كيري أيا وهي ما انتو دم خير هات سمين اي سي حدي ميزانك لا لدغي لها ودغ من هيك النبي كيدي نبي قال نحريست بدن عليه الصلاه والسلام ان حريست بدن اياك دارنا يا هوله والله وحن كهم يا النبي قال يا هي كو اقلده كو دحت كنا يا ان دب سو قبت سيان دوني رسول كيوري كان تكنينا مركا كورما وردل كان ما انت تكتي انت تكني ما بدن الجواب يا انت تكون بابا وهذا يتطول صومر يتطول بل كان قلت على قبل كان
سلم لح نين أوكليا أيا صلاة الفجر لا توك تجمع سيدات مسلح بهاي واجي مركو بريان ورئيس نتولدي وعلى نتولد اللح بغلق واسمه كنول سيدات نين بصلاة الصبح كسو توك نقصان دينين نقصان دينين ما أنت ويت على مال والبع لكن دين تعدي النقصان ده كب حين يسي أيا ما أنت وماذا كم قال ما أنت شغل الدنيا ده ده ذلك قال إنه شيء ما يو سبب إلى لا تجارة دو تعلم تو سبب إلى لا هاي هنوك سبب يلا يا هاي قفل بطريقة الله مر ولا يا سبب كستي وعلي وحد ضرنا أسباب إلى عيو يا لي لكن أسباب تو مدو أكو هنون يسي ما أنت وماذا إلا مساجد جمعه إلا بوحو أن لو تكنايو أيا نن قروح بدن أو در آذو قروح بدن ستا أيا صف غوركو تكذي وكسوا كعي علماء دي بوي مدي وحبو دكتا أغوش هاقي شاخ إمام كان مكرفون قاتو وحويري نكا ولالكين إن الدول تاقن وحولي جمع مسلمين تو أولاد إلهي هاي ويديان بولي يقول دعي يقول والله دعي ما شاء الله هذا جمعه كانوا سوا كعي دعادي بوش هاقتي والله دعي هذا الجمعي سدعاد بصوكعي دعادي بوشكتي والله دعي من علماء ذي كمدا فكري وقياري صفر يسبيله وعلى إيه مس هادو مر قرصتي بكيري مركز ما بقرصن بقى بالكورة من نقص صحبة دعادي ساس مسؤول سا دعاء لأس مجمع عادن أولياء علماء أبدا ودعيين الممكو عليا لماذا بحوه يلي بلي شك خلاف السنة سنة إلهية دي مخلاف سيئة طريقة دي الله مرة يسحنا ممر مركة أصوك عليها يؤدي سقره دي سوحا لم يبيا لن أفرد مرة له أولي أبدا أنكو تحين لكن مركو يرمب قرسنبا أيا اللي يرور نمبر باكا قلدنه ورت سو غورسو ورت نمبر كاس كسو صح ده نمبر كان الهي بري طيب هذا الجمعيه كلو سوكاي نكي حالتي سو اوغاي حواشا كا قاليبا ايا اي ورغا فريس وريا انت يمن بمشي بو فريسي علماء دي ما كتر وربا نكي دعاده دوني خير كبداي دعاء دونكي ما حد فريسي سبا لغيرو بركا سوري ور نمبر با كا قدل بودي نكي مسكح ذو حكاية القضاء سيادكو قراتيو دي ما بقرسن بولي ايوكا كل جين دادك ما انت مسلمينتو ان مسلمينتو اعز الناس دادك ادو يدو وش شرف بدنين نقضان ما جعل الله يمسا مجعلين بل لكي جعلوك عدتك لكن دريقي مسلم كو عزيز كن نقونا يي انا انقاض نضيار مونهي مونهي ومنهم بصدى يجيرك ما قد حي اسارك ما قد حي صوما جيرك ما اسكو يمدي وي تشدين وحي هذا حبا ولبا بصدى طوبن لباتن والله ندميه سيرو بدانا كطلب بحيا جير بالي مركا راي في عبو سو جيديو و خو يدي ومثال يعني كور كورتن اورتا لا سورا صوما تقانان جرس قيل لا سور حل قاده او بصدى قورتيد لا سو سوري si markay soo socoto shaqada loo maqlo dadna looga dhunto markaas jeerkii oo dhan baa idii wallahi fikradaas waa fikrad fiican tala fiican buu soo jeediyay waan isku raacnay marka jeerkii sheekhoogii ugu weynaa baa yiri waa hagaaga ayaa soo suray guddi soo saamayde nabiga uu sallaya dad muslimiin jeedan maanta inay diinta dagaystaan inay diintu nolosheena ka muuqato إن المسلمين أعز الناس إن نقدان إن جعل وجعلها لكن مرك الله قال دين تدري الكيجي نقول بق غير كدمو قشنا يا مركي بق وروح بق غير كدم بها قشنا غير كهرا قشوا يا وديار غير كلا إنه قليو إن شاء الله ده هذا الله هنيجا فرحيو الله هنيجا فرحيو هاي نوبل لنا دين تدري الكيجي إن الوقت كبحنو تفرغ لعبادتي أملأ صدرك غنا وأسد فقرك تفرغ لعبادتي حديث القدسي
في تفسير ابن كثير بقول شيء في شرح وما خلقت الجن والإنس إلا ليعبدون إلى هيباكله تفرغ لعبادتي وارطع عبدي ذا عبادة ذا دين تيدا وقت وصل ما إلى هيكله ابن آدم هذا الدين ذا وقت وصل ما يسمع هذا لسمركا أم لا أصدرك غنى ما إلى هيكله لا أبتان أني قلنا كعب بحين ما إلى هيكله هذا هل كان لقت نقطة غني غنى النفس ما قصي ويان بعد أن أخذ دبولي ما إلى هيكله يحي وأسد فغرك الباب الفقر يقولون أنا كذبوا إبا إلهي وكاحدا يا وإلا تفعل هذا العبادة ديدة هي الطاعة ديدة هي الدين تيدة الوقت السيني وإذا ما إلهي كل إياي باهد أدنا كذبوا لما إنه قعنت أدنا مشغول ما كان لقنا بإلهي ملأت يدك شغلا ولم أسد فقرك أفري اللي ما تلقى ساعة مشغول ما كان لقنا بإلهي كايدي فقري كان كاحد منه والله ما أقوله من دخول هذا مات كيف فقير كي وعده هاي السن مرجع جماعة دوت التثرى ولا هدرت النور راع علية نمها لا يلايو وحنا ما هيسد به مشغول بره بكورن وحنا ما هيسد به هذا مقاعد بفديا دور كي بقابو فريستقاب بابور تطريق اللي رينه بكلام تساو عيا بي بي سدو جيني يا هذا عدد بوان ولا إلهي إنه بارك ما أنت لقى صو صارينا كل بمد مقصنا يا وعالم كذا عيون الله صعبة آخر هذه سنوات وما هي مرجع جماعات وتكتير ترى ذن المسجد كان وراء أي يا إله هذا القصة نلده قيس مشغول بانه هو نمه له يو وحنا مشغول قطها وحنا مشغول قطها هي عقوبة خود على مشغول اللي ده كي ما الخبين كاهانا إيه هاي كنت كنا صنو كنت صنو أما بقول صنو هذو هردو وهو عن الله يسوى بانك أي قد جرتو هذا الفقر بك بقيا ما دعلو ما دعلو سوى كنت صنو ما بقول صنو قوت يسي لهين من أسارو هايستا هذا ترى الله يدرتي أباح ومسكيتك وحقشو ومدرسدها وحقشو ومعلم القرآن ما ركان أنا فقدي سنة قبعي هذي اللي إلى هذا وعليا هيا حلما هايستا سوى نوحا كود عي عقوبة ده ولم أسد فقرك الباب هذا فقرك كاحد من بين هيولي هذا دين تن يدعو دع يعلم دع يمساجد سيد أمد الله غصو حري لها الوقت جاء وبحري ويدو لا ولا عقوبة كود عيسى قفك مشغول أفر إلى باتك ساعة مشغول بالله قديك أفر إلى باتك ساعة وكيبا لا ولا عقوبة إلهين ونقف إذا مدون إسان هذا هذا الله ينو زيادة مسلمين تمالي جوغان موافقين من دمان الله سيو قفل بالكن فديا كربدا سارن الله وديغا او غالكو كربيسيه كربدا الله وكقاد دلنيرده وخبرنسن الله تعلمت ود الله بركه علمدان الله علم او علم نافع الله كيل دلكنن دولتنا ددكنا شعبكنا الله ودينتا كو ودن الله كيل الله كو مساجد عمر الله نغيل كو دينتا كرو قاد الله نغيل وخي دبنا ولا سو مقانا دبتا غدوه الله كو علي وخي خير نو سودنا خير الله كو كالمه مسلمين تأدون كمال كستيج جوان إله من نمد وذي موافقة وذي إله سوء علي هداية مسلمين تإله توبض يتغير الأعمال كوك الله ديش قال هذا إله سوء هذي قال هذا إنتي هداية دادو تلقى شهداء وإله سوء هذي ذاتك أنه يحيد بدا جوان إلك جوان إله كو إلالي كو دين تادا يددالك الدين تدري الإله كيال اللهم إنا نسألك حسن الخاتمة وشهادة عند الموت ونعوذ بك من سوء الخاتمة صلى الله على سيدنا محمد.